الاستديو. اليوم 8 يوليو صارت المظاهرات ضد قطر ودعمها، واتفقوا مع الناس يدفعوا لهم مصاري، وبعد ما ضحكوا عليهم وما انطوهم مصاري انقلبت المظاهرات لدعم قطر اليوم من الساعة 1 إلى الساعة 4. المظاهرات كانت ضد قطر وأصبحت اليوم دعم قطر، دعم قطر بالحقة والحقيقة. اي والله بعد الفشل قاموا بعملية النصب. فلوس، ايوه. وهذا شوف، يعني هو شو اقول لك، نصاب اكبر واحد، نصاب هو اللي جمع العالم كلها والله العظيم، ودفعوا فلوس حتى العالم تجي، والما استلم من قلبة المظاهرات من دعم من ضد قطر الى دعم قطر وتبقى قطر. وهذا العميل الثاني نصاب يا شباب، يا شباب. هذا الواقف هو.